السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو یتھ ویڈیوس منچ کت کر ول شوپین چہ اکس زنہ متعلق نمس ناؤ اس حلیمہ بیگم بی انت ناگ کس اکس مہندس متعلق نمس ناؤ اس غلام نبی تو دوستو ام اس عمرہ کرنے گمت مکہ تو ون آئی مکہ پہ اخ زبردست نیوز ایم نے رلیٹڈ یعنی دوستو ایمن سیت کیا تک گمت یتھ ویڈیوس منچ ات متعلق کت کر ول ویڈیو سٹارٹ گھنٹہ برون بوجھو تم میون نام مشن راسک تھی مین چینل پہ یہ زنہ کشر بوئے تہ پائے سروین چھ دلس مز یہ خواہش کہ اس گھو مکہ عمرہ کرنے اڑین لوکن دلس مز یہ خواہش کہ سن موت گھس ان مکہ چہ پاک سرزمین پہ مگر یہ خواہش نال سال کنسی گسان پور دوستو حلیمہ بیگم یو زن روزن واج شوپین بی غلام نبی یو زن روزن وول اس انت ناگ ام دنوائے گمت عمرہ کرنے مکہ مگر دوستو ام کتہ خوش قسمت امن آ دنوائن آز تی موت اس امام کعبہ تم امن جناز کورمت یعنی دوستو ام کتہ خوش قسمت خدا صوب کرین امن دنوائن جنت الفردوس عطا تیت کت آسو اس خوش قسمت کہ سن موت یہ مکہ اس مز یعنی وہ کرزو خدا صوبس کن یہ دعا کہ خدا صوبس سن موت گھس ای ایمان کس حالتس مز بی اگر دوستو تہ اس ات متعلق کان رائے یا کان انفارمیشن تو ہیکو کمنٹ سیکشنس مز ضرور ونت ودیو میں اجازت خدا حافظ